الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد و آل محمد۔ میرے لیڈران، ملک صاحبان، وسیب، تہاݙی جند جان، السلام علیکم۔ سب توں پہلے تے میں ٻہوں ٻہوں شکر گزار ہاں ملک جلالہ خاندان دا، جنہاں سانوں عزت بخشی، ساݙی حوصلہ افزائی کیتی تے ساݙے تے اطمینان دا اظہار کیتا۔ تے اساں ٻہوں ٻہوں شکر گزار ہیں۔ انشاءاللہ اللہ تعالیٰ چاہسی، اللہ ساݙی توفیق ݙیسی تے اے ماݨ اساں اپݨا پورا نبھیساں۔ انشاءاللہ۔ ملک صاحبان، ساݙے بزرگاں دی تربیت ہے۔ آہدے دوستی لاؤ نہیں، لاؤ تے ایسی نبھاؤ کہ نسلاں یاد کرن۔ تے انشاءاللہ تہاݙے نال کھڑوساں اور ہمیشہ رہن۔ میرے نال ملتان دے ݙو مہمان علی گھاگھرا اور ملک اویس بوچن صاحب، اے اڄ جنہاں وچ انہاں دی بڑی خصوصی کوشش اور کاوش ہئی جو ملک نہید جلالہ ہوراں کوں ساݙے پاسے گھن کے آئے۔ میں انہاں دا بہت شکریہ ادا کرینداں۔ اس توں بعد اساں تہاݙے کول تشریف لے آئے ہیں الیکشن دے سلسلے وچ۔ موضع بہادر آلا، شیر گڑھ، چوکی سیال، چتوڑ گڑھ دے عوام سامݨے ٻیٹھی ہے۔ ساݙا کردار، ساݙا کم، ساݙا ٹائم تہاݙے سامݨے ہے۔ کتھائیں اساں نہیں اپڑ سڳدے، تساں ساݙے تے گلہ کر سڳدے ہو، لیکن ہمیشہ اساں کوشش کیتی ہے ہر ݙکھ سکھ تے تہاݙے نال رہساں۔ اے بہادر آلے دی 2013 وچ میں اپݨے علاقے آوݨ شروع کیتا اور 2013 وچ خیر دی کوئی ہک سڑک بھی کوئی مکمل کوئی نہ ہئی، شاید کتھائیں 100 فٹ سولنگ نظر آندی ہے یا کوئی ہک ادھی پل نظر آندی ہے۔ اڄ 2024 وچ اللہ دا بڑا شکر ہے، تساں سانوں جتوایا تے اساں بھی بڑی بھرپور کوشش کیتی ہے کہ ایں حلقے دا کم کیتا جا سکے، اتھوں ترقی دی ملی سا، ترقی ݙتی جا سکے اور اس علاقے دی بہتری ہو سکے۔ تہاݙے کول جیڑھے حضرات اڄ آندے پئے 5 سالاں بعد، کݙاہیں تساں انہاں توں پچھیا ہے کہ پہلے کتھاں رہ ڳئے، تہاݙے ݙکھ سکھ کتھاں ہوئے؟ تے 15 سال جو اگر اقتدار ملے، اڄ آہدن جی اساں ایں علاقے دا مقدر بدل ݙیساں، تے 15 سال کیوں نہ بدلا؟ 15 سال جیڑھے تہاکوں موقع ملا، تساں انہیں کیوں نہیں خدمت کیتی؟ اڄ جیڑھے ویلے وقت آ ڳیا ہے، وقت کوڑ تے کوڑ دا پندھ ہوندا ہے، اساں بزرگاں توں سکھیا ہے تھوڑا۔ او اڄ تے چل ویسی، 10، 9 توں بعد کیا کریسو؟ اساں تہاݙے سامݨے اپݨی کارکردگی دی بیس تے آئے کھڑے۔ تساں میاں صاحب نوں چار واری عزت ݙتی، حلقے دی نمائندگی کیتی، تے اللہ دا شکر ہے، اساں فخر نال آکھ سڳدے ہیں، اساں جھولیاں چا کے آئے ہیں کماں دے نال۔ تے انہاں کوں جو 15 سال دا اقتدار ملا ہے، او وت تہاݙے کول جھولیاں چا کے آئے ہوئے ہیں، زبانی کلامی کہ کریساں ہے۔ باقی مہربانی کرائے، ساݙے پیالے دے اُتے مہر لوائے۔ تے سانوں تساں فیس بک تے ݙٹھے ہوسی، اڄ کل آہدے ودے اساں ہراج ہے۔ تے اساں فخر نال آہدے اساں آل نبی اولاد علی ہے۔ اساں سید ہے۔ تے اساں تہانوں ویلکم کریساں ہے۔ سید علی دوست گردیزی، سید علی دوست گردیزی، سید گروپ، سید گروپ۔ تساں ساݙا راہ بند کرو، اساں تہاݙا کھاݨا کریندے ہیں۔ ساݙے ورکر تہانوں چاہ پلیسن، اخلاق نال ملسن۔ اے ہے ساݙی تربیت، او ہے تہاݙی تربیت۔ تساں آپ ݙسیا ہے، نکھوڑا کر ݙتے کہ تہاݙی تے ساݙی تربیت ہے، کیا فرق ہے؟ تے مہربانی کرو، بھرم رکھو، 18 دے الیکشن وچ جیویں تساں بڑی اکثریت نال ساکوں جتوایا ہے تے اساں خدمت کیتی ہے، تساں ایک کم دے تسلسل نوں جاری رکھنا چاہندے ہو تے ساݙے پیالے دے انتخابی نشان نوں مہر لاؤ۔ عابد امام، ایک جوان قیادت، ایک نویں قیادت، انہوں موقع ݙیو کہ تہاݙی نمائندگی کرے، بہتر نمائندگی کرے تے ایں علاقے دے وچ اپݨا بھرپور کردار ادا کرے۔ پیر حسین جہانگیر صاحب دا تے میں